وأعوانه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام والرحمة والبركة على سيدنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين. بلا رحمتك يا رب العالمين. قوله فقوله إن هذا الاستعداد لتلك الماهية إن كان من لوازم الماهية كيف كانت فقد سقط الشك. فقد سقط şekkuke. Doğru mu? Fakat sakate şekuke. Bele amusa. Oftavsa atarasam yani fakat sakata teşekkuku diyor. Teşekkuku. Aynı yani. Teşekkuk ya teşekkukat da yani. Vallahi ibare hoş hoş. إيه. إن هذا الاستعداد أبي استعداد لم بعسيد كان فشبو إن هذا الجوهر وإن كان لا مانع له بحسب ماهيته النوعية فله مانع بحسب الشخصية ولنا آه بقول عبارة أن يكون استعداد المقارنة لازما للماهية. Oldu. استعداد المقارنة لازما للماهية. أن هذا الاستعداد المقارنة استعدادا لتلك الماهية. استعداد الماهية استعداد استعداد من كان من لوازم الماهية اگر استعداد لازم ماهیت به internet hatta گرانی نه از اونم yani internet خوشی ملوم انا Ya devam ki inşallah baş. إن هذا الاستعداد ها؟ من inşallah baş be. أنا شوية. أنا باش. أنا باش. باري دورين بو. أن هذا الاستعداد لتلك الماهية استعداد جماهية استعداد استعداد مقارنة كلاس مقارنة بمعقولات ترى أجا كلاسم ماهيتي به كيف كانت؟ شوف في العقل به في دخول به فقد سقط الشكك كلازم شكت كت شكت شو؟ زياد بإشارة من القسم الأول من القسمين الأولين. قسم أول هذا القسم الأول من القسمين الأولين قسم الضدية. القسم الثاني ينقسم إلى ثلاثة أقسام لأنه إما أن يكون أن يحصل مع المقارنة استعداد مقارنته، إما استعداد إما مع المقارنة أو بعدها أو قبلها. يقول بأن هذا الاستعداد الاستعداد مقارنته لتلك الماهية أجر أذي استعداد إن كان استعداد من لوازم الماهية كيف كانت؟ يعني تشد عقل دا استعداد أو تشد خارج النبأ بذي شكل فقد كيف كانت فقد سقط تشككك يا شكك سقط كت چونكي پشتی که لازمی ویه مجبورک پیراوه. او لازمه مجبورك بيرا او اعتراضك كتذكرن او كت. Yani ku te digot çi li wê derê dayî do do digot çi do evî digot. Digot وهو أن يكون حصول الاستعداد عند القيام بالقوة العاقلة مع وجود المقارنة فباطل لأن شيء يجب أن يستعد أولا لصفة ثم تحصل له تلك صفته ولا يمكن أن تحصل صفة ويستعد معها لحصولها. Yani istidad Evî tine ibareyê xeber muqarene, do xeberdan ku istidad berê Ha? tine bi muqarene çê nabe. İstidad tine bi muqarene çê nabe. Gere berê istidad hebe hê muqarene çê be. Ev ya jî divê istidad ji xwe ji lewazimê mahiyetê. Wextê mahiyet ji mahiyetê re muqarene çê bibe, dîrek istidad jî çê dibe. أن هذا الاستعداد لتلك الماهية eger استعداد لوازم mahiyeti be. Tamam. Çi ev istidad Ve kablen لوازم ba'den. mahiyeti keyfe kana Hı. Mahiyet çawa be bira be çi dixwazî mahiyeta di aqil de be çi mahiyeta di xaric de be çi a dînî be çi a xaricî be wî istidad lazimê wê be ew tiştê ku tu dibêjî tam e gere ewilî istidada ji bo sîfet îstara jê re hasil bibe ew sîfet olan sonra çawa be ewan tişta neka rabû. Tişkî wisa tune. Bele. Tiştê ku lazimê wê ye pê re ye ji xwendî. Hı hı. Hazırlığı sonra pê re bê bigihîje kî tişkî wisa tune. Bele. دبي أبيا إشارة من القسم الأول من القسمين الأولين شيء قسم ونيا Hı. يقول إما أن لا يكون لازما استعداد Hı. استعداد مقارنة إما أن يكون لازما وإما أن لا يكون لازما كنا لازم به أو شيء قسم منه إما أن يحصل مع المقارنة أو بعدها Bele. هذه تأتي بالقسم الأول من القسمين الأولين أن يكون مع المقارنية Tamam. نورة Tamam. ومعنى كيف كان Hı. عبارة متن بها إن كان من لوازم الماهية كيف كان Tamam. أو عبارة متن معنى هي أن الماهية سواء كانت في العقل أو في الخارج Tamam. اگر چه ماهیت ده عقل ده چه خارج ده اگر استعداد جوی ماهیت را اذ استعداد لازم ماهیت به ev teşekküka ku tu çêdikî Radibe. bu teşekküka ku tu çêdikî radibe. Tamam. Bele Zulam. İca got قوله Hı. ne var? Hı. وإن كان إنما إن كان إن كان إن هذا الاستعداد لتلك الماهية إن كان استعداد من لوازم الماهية هو إجا وإن كانت ماهية Evet. إنما تكسبه Bele. ماهية كسب استعدادك عند الاختصام في العقل Evet. يعني لازم لنا Hı. وقتا كنت عقل لا fotoğrafı ve şey dibe hêvê gavê ev mahiyet kesba çi dike kesba istidada ku hazir be bi hinkî di nêkara bê tasewir kirinê. Evet. Dibe ev ya işaretun il qism sani el munqasimi ila selaseti. Hı. Qismê sani çi bû? Qismê sani ima en la yekune lazimen kuna lazim be. إما أن يحصل مع المقارنة أو بعدها يجب بعد المقارنة به Hı hı. إما أن يحصل مع المقارنة ويمجو أو بعدها بشي مقارنة Bele. وإن كانت ماهية إنما تكتسب كسب استعداد عند الارتسام في العقل إشارة من القسم الثاني المنقسم إلى الأقسام الثلاثة والارتسام في العقل عند الارتسام في العقل Evet. لم يكن بانفراده والارتسام في العقل لم يكن بانفراده مقارنة لم يكن بانفراده مقارنة معقولين حالين في محلين. Muqarenetu dibe çi? اسم يكون لم يكن. سيدا والارتصام في العقل وإن لم يكن بانفراده مقارنة. خبر ارتسامه. كتاب خاينة. من هو الارتسام في العقل وإن لم يكن بانفراده مقارنة معقولين حالين في محل، لكنه مقارنة حال لمحل هما معقولان. إكا ارتسام تبكي، ارتسام تبكي مبتدا خبري بتشيه بتقول هي آرى وإن لم يكن بانفراده، يعني وإن لم يكن الارتسام بانفراده ها مقارنة نابا خبر ارتسامه. لا بنبرم والارتسام في العقل وإن لم يكن بانفراده. أنا بيقول يا بدقة وإن لم يكن بانفراده والارتسام في العقل وإن لم يكن ارتسام بانفراده لم يكن مقارنة معقولين حالين في محل، لكنه ارتسام. إن الارتسام وإن لم يكن الارتسام في العقل وإن لم يكن بانفراده. وإن لم يكن بانفراد تكية أخو ارتسام مقارنة معقولين حالين في محل نوشته، لكنه مقارنة حال لمحل هما معقولان، فهو إذا مقارنة الماهية لمعقول. تذكي شو مقارنة؟ ذكي خبري لم يكن يذكي اسمه. خبري لم يكن. Oldu. اسمه والارتسام في وإن لم يكن الارتسام بانفراده وإن لم يكن الارتسام بانفراده مقارنة معقولين حالين في محل. ارتسام ودقع في مرده شيء رسم به. اگر بتكية خود چقدر بتكية خود مقارنة دو معقولة و حال دو محل دانه چقدر نأوجي، لكنه مقارنة حال لمحل مقارنة معقولين حالين في محل، مقارنة حالك لمحل حالك بمحلك مقارنتك هما أو حال محل معقولان، فهو أيضا مقارنة ماهية لمعقولين. مقارنة معقولين حالين في محل، لكنه مقارنة حال لمحل هما معقولان، فهو أيضا أظن يعني كو ده معقول ده محل كذا بهغرة مقارنة بكن اوانا آیری حالن دوی محلی دا یا هر دو حالکی نه دوی محلی دا ابید خوزه بجا. Şimdi demek ki irtisam mukarneta du makule ku her du makuli van dıciki de bin nine. Peki nine leçiye? Belki mukarneta halekiye بمحل كده هما أو حال محل معقولاني. مقارنة دو حالة دو محل كي دن دو حال مقرون بهبرة معقول بهبرة ومقارن بمهبرة دو محل كي دبن ارتسام ناوة. ارتسام كيه مقارنة حالكي ومقارن ببش محل كرا أو حال محل هادو جي معقول بن ارتسام أوى معناه أوى، فهو ارتسام أيضا مقارنة ارتسام أيضا مقارنة الماهية لمعقولين. Tamam hoş şebir. Tamam yani أوجي وكا استعدادي. Muqarenete eyda wekî muqareneta halin li mehelin kuma ma'kulanî fewe ev fewe ev çi bû irtisam fewe eyda irtisam Tewa muqareneta halin li mehelin kuma ma'kulanî fewe irtisam eyda wekî wî muqarenetul mahiyetî li ma'kulin. Muqareneta mahiyetê ji ma'kulekî re ye. Yanî demekî mehellê wî jî ma'kul e. Mehellê wî jî ma'kul e. Manayê ev e. Hat famkirinê. Qewluhu feyekunul isti'dadu isti'dada muqareneta mahiyetê innema yustefadu ma'a husulil iktisabi lehu. İnnema yustefadu husula isti'dada muqareneta mahiyetê ji ma'qulê re İnnema yustefadu tê faydekirinê mehesulil iktisabî lehu ku kesb ji re çêbûbe wê gavê tê îstîfade kirin. Husul yani iktisaba isti'dadê ji mahiyetê re ku çêbû hêja jê tê îstîfade kirina. İsti'dada muqareneta mahiyetê ji ma'qulê re innema yustefadu min husulil iktisabî lehu ku kesb ji re çêbûbe wê gavê çi dibe? Yani kesb çê nebe husul çê nabe. Tamam. Ji ber xwe ve çê nabe. Gerek kesb İstifade çê nabe, istifade çê nabe. Ev ya işaretun el qism el evveli min el selaseti. Qismê evvel çi bû? Me got ki ku ne lazim be imma en yahsula ma'al muqarene isti'dad. Qismê evvel evvel. İmma ma'al muqarene Tamam. ew ba'daha ew qablaha. Tamam. Ev ya işaret min el qism el evveli min el selaseti ma'al muqarene. Tamam. والفاء في قولي فيكون الاستعداد يقتضي العطف على قوله شرقتنا مصنف تكتسبه. Pêşiyê da tektesibu derbas bibin. Ha. Ve in kanet mahiyet innema ve in kanet mahiyet innema tektesibuhu indel irtisami fil aqli kutabe feyekûnul isti'dadu feyekûnul isti'dadu innema yustefadu ma husulil iktisabi له. Hatta kavli şettektesibuye vel ma'na avaya. Ennel mahiyete in kânet mahiyet innema tektesibul isti'dade indel irtisami fil akli ellezî huvel muqarnetu fekâne husulul isti'dadil müstefadi ma'a husulul iktisabi lehu. Cevap dibe. Demek ki vel fa'u fi kavli feyekunu yektadil at'a ala kavlihi fetektesibuhu. Tamam ez olan hoş ya benim. Yani ji istifade. Vel ma'na ennel mahiyete in kanet innema tektesibul i'dade indel irtisami fil akl in kanet innema tektesibu indel irtisami fil akl ellezî huvel muqarenetu أن الماهية إن كانت إنما تكتسب الاستعداد عند الارتسام في العقل. كسب استعدادك لارتسام عقل ده وقتك أمجن حصول استعداد شيء ببقى هي استفادة شيء بقى حصول استفادة حصول استعداد حصول استعداد جماهية را شيء نبه استفادة نقرأ استفادة بك جوي استعدادها. Ez ola ana insanekî tê da mesela şehvet Duygusê hene heta baliq nebe neyê hedê kemalê dikare jê îstîfade bike nikare. Ha ev mahiyet jî kîngê kare ji îstîdadê îstîfade bike ku husûla îstîdadê çê bibe kare jê îstîfade bike. Heta husûla îstîdadê ji mahiyetê re çê nebe îstîfade çê nabe. Tamam e? Alo. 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 Seyda. Keko xeberî înkanetê digerim. والمعنى جوابها أن إني. إن كانت إنما إن كانت والمعنى أن الماهية إن كانت ماهية والمقارنة فكان أن الماهية إن كانت إنما تكتسب الاستعداد عند الارتسام في العقل الذي هو المقارنة. أن الماهية إن كانت إنما تكتسب الاستعداد عند الارتسام في العقل كانت الذي هو إلى إن المقارنة. الشرطية شيك إن الشرطية جواب فكان خبري إن كانت إن الشرطية كان إن كانت خبري كانت كان. الماهية إنما تكتسبه إنما تكتسبه كخبر أن الماهية إن كانت الماهية إنما إنما تكتسبه تكتسب يعني ماذا؟ خبري أن خبر أن الماهية إن كانت جملة إن كانت نابة لا عباري نقش أو أزور يعني عبارة عربة نينا. مش فهم كريا منك أن الماهية إن كانت إنما تكتسب الاستعداد عند الارتسام في العقل الذي هو المقارنة فكان حصول الاستعداد المستفاد مع حصول الاكتساب. يعني اگر وصابه يعني حتى حصول استعداد چه نه به استفاده چه نابا قضیه هر مش فهم. تعلمت يا أن يحصل مع المقارنة. نوصل. حصول أن يحصل مع المقارنة. يعني. والمعنى مع المقارنة هذا أن الماهية إن كانت إنما تكتسب الاحتساب بقد عند الارتسام. يعني. ماهية كسب استعداد عند الارتسام في العقل. معنى. ومقارنات. هو بهبرة. نورة. الاستعداد حاصل مع المقارنة. أو يجب إنما تستكسب الاستعداد عند الارتسام في العقل الذي أو ارتسامك هو المقارنة. أو ارتسامك مقارنته. فكان حصول الاستعداد المستفاد مع حصول الاكتساب له. حصول استعداد جماهيته حصول الاستعداد المستفاد أو مع حصول الاكتساب له. حصول اكتساب جماعي. اكتساب جي لنك ارتسام في العقلية. أفيا وربش. قوله يكون فيكون لم يكن استعداد لشيء حتى حصل فاستعد له. فيكون لم يكن استعداد لشيء حتى حصل فاستعد له. فيكون استعداد لم يكن استعداد لشيء فيكون لم يكن. يعني عندي استعداد شيء نبوش تشتكي استعداد تنه حتى اكو حاصل ببه حتى اكو استعداد ماهية را شيء ببه. يعني أب عبارة بري هبو. ذا عبارة متنية شو. Feyekûnu lem yekûn îstidadun lîşey. Feyekûnu ev ku dibê gotina wî feyekûnul îstidadu innema yustefadu ma usulul iktisabî lehu aviya lem yekun îstidadun lîşeyî. Hatta hasala feysteadde lehu. Yani ihtiraz ka. Tamam. Çêkir îcayê xera ke. Feyekûnu istidad tegu innema yustefadu ma usul iktisabi feyekûnu istidad lem yekun istidadun lişşey'i hatta hasale istidada şeyi hatta ku hasıl bibe fe istaadde lehu. İstidad nabe istidad hatta istidada şeyekî çê nebe û ew şey gere çê bûbe û ev ya ji hêjê re hazir bûbe hêk istidad dibe istidad. Rast. Yani ama wisa istidada ji ber xwe ve diye tiştî tune ye yani. Mele mele. Yani ku ew dibe in el istidadu innema yustefadu ma usul istiknab feyekunu wê gavê istidad lem yekun istidadun lişşey'i hatta yahsule. Hatta ew şey hasıl bibe. Yani. و فاستعد لو جرى إجاب حاضر به هي قاوي استعداد به استعداد. Yani. هي إشارة إلى بيان فساد هذا القسم. القسم كو استعداد بمقارنة راية فيها بطالة دي. Yani. أن الاستعداد يكون مع المقارنة. Yani. فيها بطالة. إشارة إلى بيان فساد والفاء في قولي فيكون أفا جواب للشرط المذكور. جواب أو إني أبويا. أقول فيكون الاستعداد إنما يسمى إنما يستفاد مع حصول الاكتساب له أذيا جواب منه أذيا عطف. أذيا عطف سر إنما فيكون عطف بسر تكتسبوه وهي. أن هذا الاستعداد لتلك الماهية أن وإن كانت الماهية إنما تستكسبه كسب استعداد ذكاء فيكون الاستعداد إنما يستفاد مع حصول الاكتساب له. وإذا إن كان أو هذا فيكون لم يكن استعداد لشيء. دبا كنا بو استعادة بشيء حتى حصل حتى أو شيء حاصل فاستعد له جرى حاصل أو يقف دبا استعداد جرى. يعني دبك يعني قسم يعني كباطلة نابها. Tamam. Çünkü دبي وإن كانت جواب الشرط يكون والفاء في قوله فيكون لجواب الشرط المذكور في قوله وإن كانت إنما تكتسبه. معنى. جواب الدليل. والفاضل الشارح جعل قوله فيكون الاستعداد إنما يستفاد مع حصول الاكتسابي أو جران ويدر جوابا للشرط. وبيانا لفساد القسم الثاني. نقول بيانا فساد قسم ولا قلت بيانا فساد قسم جديد. بيانا لفساد القسم الثاني من القسمين الأولين. تمام. يعني أبا مع المقارنين أبا بعد المقارنة. فساد هوية يعني إما أن يحصل مع المقارنة أو بعدها بعد المقارنة. بيانا فساد هي. تحير لذلك محير ما في تفسير ألفاظ الكتاب وقدر احتمالين باحتمالات تقديرية وثم زيفهما وترك المتن غير مفسر. آمن تجرأ لذلك في تفسير ألفاظ الكتاب. تحير لذلك. أظن آمن فتجرأ. Tecerra lidhalike Cüret kiriye bi tefsiri elfazil kitabı. Am tehayyere tehayyere tecerra yani aynı Ya cüret kiriye yanlış mana kiriye ya jî muhayyer eşhur yanlış mana kiriye. انت يعني معنى كده Bele bele. يعني على كل حال معناه تبيكها Tamam. Bele. وقدر احتمالين ثم زيفهما وترك المتن باطلا مفسر Hoş. Tamam. Jet tefhami. تحير لذلك في تفسير الألفاظ الكتاب وقدر احتمالين ثم يتجفهما وترك المتن غير مفسر بالتفسير الشيء Tamam. قوله أو لم يكن استعداد Bele. للشيء في فيكون لم يكن استعداد لشيء Bele. أو لم يكن استعداد لشيء وقد كان ذلك الشيء وحدث. أو لم يكن استعداد لشيء وقد كان ذلك الشيء وحدث أو تشت باستعدادات ميداني ها. فيكون لم يكن استعداد لشيء حتى حصل فاستعد له. Tamam. لم يكن استعداد حتى شيء كبير حاضر كبير Tamam. يا أو لم يكن استعداد لشيء Tamam. وقد كان ذلك الشيء ده حالك وهو أو شيء كبير وحدث ها؟ وهو حاليا شكل ده حالك وقد كان ذلك الشيء وحدث. أو لم يكن استعداد للشيء وقد كان ذلك استعداد نبي استعداد أو شيء هبيه وحدث استعداد پاچه چیبیه. نانا پاشا چه بیانینه نو؟ أو لم يكن استعداد لشيء. اگر استعداد بال بعده و سيدا. Tamam. Tamam. ايه بعده يا. Tamam. Yani beri. لأن إنما يحصل مع المقارنة أو بعد المقارنة. Tamam. Beri şey çebiyet payda istidad يعني لم يكن استعداد للشيء Tamam. استعداد شيء تنبي وقد كان ذلك الشيء شيء هبي استعداد تنبي وحدث فاشي استعداد شيء. Evet. دبي إنشاءات من القسم الثاني من الثلاث استعداد بشتي أوكي. Tamam. دبشتي لعنة الشيطان. Depişti şey yani şey hatiye meydanı şey hatiye meydanı hece istidad cera çebiya. استعداد مقارنتي دبشتي مقارنتي استعداد مقارنتي دبش يا لازما يا لا يكون لازما كنا لازم به استعداد بعد المقارنة. Tamam. Yani demek ki mukarnet şid ve paşi istidat şid. Bu هي معنى. Tamam. وبيان فساده No no. أو شو؟ إشارة إلى القسم الثاني من الثلاثة وبيان فساده. وإشارة إلى القسم الثاني وبيان فساده. Tamam. إشارتك في قولي فاسدش. Tamam. إشارة إلى القسم الثاني وإشارة إلى بيان فساده. Tamam. إشارة بل بيان فساده. Çünkü لم يكن استعداد هبية باشي استعداد شيبية. Hepsi demek. Bele. Ha? Yani. إشارة بال إشارة إلى القسم الثاني من الثلاثة وإشارة إلى بيان فساده. Bele. فساده شادي أذياء قولك فاسدة يعني كو أولي efendim مقارنة يا استعداد أبيا باشي شيء أبيا باشي استعداد شيء بيا استعداد مقارنة باشي شيء بيا يا Bele. وهذا كله محال. Bele. ها قوله وكان في قوله وقد كان. وقد كان ذلك الشيء حدث. تامه. وكان في قوله وقد كانت تامة. وكان في قوله وقد كانت تامة بمعنى حصل. كانت تامة بمعنى حصل. قوله كله محال. تصريح لفساد القسمين المذكورين. يعني مقارنة بري و چه پاش. مقارنة نلازم به. ev مقارنة استعداد نلازم استعداد مقارنة نلازم به. تمام. وحاصل ببه پیرا و یاد پشتی ویدا حصول استعدادي دوجي بطال. كله بطال. تصيع لفساد القسمين المذكورين والغرض إنتاج القسم الثالث الباقي من الثلاثة. Yani önemli jera de beyvane tev iptal dike ji buna qismê salis bimîna. ثالث چیه؟ او کجانه قبلها. Berî muqarenet istidad heye. يحصل مع المقارنة استعداد دبي مقارنة. Tamam. بري كبجينا هدو استعداد شيء بكو جينا هدو هذه الرص. Bele. هي رص. Bele. والغرض إنتاج القسم الثالث الباقي من الثلاثة أو يا على شيء أو نتيجة. Bele. قوله فيجب بشتي كو أولي شدبة أولي استعداد هاشم مقارنة. فيجب إذا أن يكون هذا الاستعداد قبل المقارنة فهو استعداد الماهية شو نتيجة أبو أغاية أبو. هذه إشارة من القسم الثالث من الثلاثة. تمام. وبيان أنه القسم الثالث راجع إلى كون الاستعداد لازما للماهية. خوش تمام. لازمه ويا لا مكبرات. Tabii. أبي قوله وال Bele. ولعل كما لعل الناوين. بل لعل الاستعدادات الخاصة لبعض ما يقارنه تتلو المقارنة الأولى. ليس من هذه. تمام. بل لعل الاستعدادات الخاصة لعل الاستعدادات الخاصة الاستعدادات الخاصة لبعض ما يقارنه تتلو المقارنة الأولى. دبيك لعل أميد الاستعدادات الخاصة استعداد خاص لبعض ما يقارنه جبو بعض ما يكون أو استعداد مقايب بعد ما يقارنه أو استعداد تبطل المقارنة الأولى. Yani ilk muqaranet şeydi de payda van istidada خاصة değil. استعداد خاصة إجاري دبي مقارنة أولى da şeydi. Tamam de أبيات إشارة إلى ما ذكرناه كمجو أو تبو من كون الاستعداد صفة استعداد من كون الاستعداد لصفة أخرى غير الحاصلة. Yani هي حاصل نبي صفتك الدنيا هي حاصل نبي استعداد استعداد لصفة أخرى أو صفة حاصل نبي حاصل الغياوية. راست. وها هنا قد تم الجواب. لفردا اشتا أو الجواب هو دري لذا تمام بو. بله. أصابكم الله خيرا كثيرا. أمنا بس سيدا 40 دقيقة بدخوينو. تمام. Seyda.